السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیر ءِ، اللہ نمے خوش تخے۔ نن چنیکو اسہ قصہ نمے بنفنہ، انشاءاللہ ننے یاد کیرے نم، نن تو ہمیشہ نمے یاد کینہ۔ اسہ فقیر اس اسکہ، او تینا بیش ئسے آ سوار ہناکہ تینا رگو پنڈ آ کنگا، قدرتی اسہ وخت اس بس کسر اٹ خنا اسہ خوار اس تما، خوارے خنا یار خوار تموکے لیکن بھاز دوست بس تہ۔ ہرفے دادے مش تان کشا صاف کرے، چٹک اس شاغا ٹی تہ تفے تہ بیش ئنا تینا لخ ٹی۔ دادے معلوم متو کہ دا قیمتی خوار اسے۔ تو ہننگ ٹی اسکہ اسہ سونارو اس خنا تہ ہرا ونج بھڑا دا فقیر پنڈک کننگ دا بیش ئنا تہ لخ ٹی اسہ موتی نا اسہ دانہ سے۔ خوار اسے موتی نا، لال موتی پارہ۔ تو چائس کہ دا تو ہچ چاننگ کپک، دا کہ ارے قیمتی ءُ گڑاسے دا تپک، تو دادے خواہ ای آن تہ بہاٹ پائے، فقیر پائے ہندا خواری تیسہ بہاٹ، پائے ہو تیوہ تن۔ پائے اخس قیمت تہ، تو فقیر ہندن 10 20 اس بڑزا پارے تن، پائے آ اوخس اف قیمت تہ، 10 روپی پاس تیو نے، پائے ہو ایتے کنے۔ تو دا 10 روپی ہلک خوارے تس تن۔ تو دا امر کرے درے سلا ہندا خوارے صاف کرے۔ اسہ پمبہ سے ٹی شاغا کپاس سے ٹی ویڑیا، اسہ کرے دبولی سے نا تہٹی تخا صاف کرے تخا تن، بھاز قیمتی اس ئس۔ تخا تہ کہ ہندا دبولی ٹی شاغا تخا تہ تو ہندا خوار کرے خود بخود ٹکر ٹکر مس پنا۔ تو دا ہندا سونارو توار کرے کہ یرا دا ہرا بندغ کہ ہرا گڑا نا قدر ءِ چاہے اوڑتو اود بقا مفک پنک۔ ای کہ ارے بیش ئنا لخ ٹی چریفیکہ تہ اوڑے پنتو تہ خواران آواز آ بس۔ پائے ہرا بندغ اس کہ ہرانا قدر ءِ چاہک تو او کہ ارے گڑا اونا قیمت ءِ وا تپک۔ تو چلو اے کنے تو تتو کہ قیمتی ءُ گڑاس اسکہ بیش ئنا لخ ٹی تہ، نی تو چائسس قیمتی اس اسکہ، گڑا نی کنا قیمت ءِ کہ برابری آ تسس، نی تو قیمت ءِ تتویس تو ہندا وجہ غان کرے ای پناٹ۔ دا وخت آ کہ ارے ہرا سنگت آک کہ دا قصہ غاتے یا بنفرہ کہ تینا چینل آتے ٹی شعر و سروز آتے، تو ہرا کہ ننا قصہ ءُ صحیح ءُ تو دافتا کہ ارے اوفتے خبر تمپک کہ امر اُنو، گڑا ہر کس سروز اس خلیک یا شعر اس پائک تو اوفتا غور ہموفتا زیہا ٹے، گڑا دا ننا قصہ غاتا زیہا بیان بھی کیرہ گڑاس، گڑاس مخیرہ، گڑاس سنگت آک ہرا کہ ارے پوہی اُنو تو سمجھ ٹی تا بس تو ننا قصہ غاک اریر ہندا خوار ئنا مثال اٹ اُنو۔ انشاءاللہ تعالیٰ نمے بھی پسند بور، یاد کیرے تا او دا قصہ غاتے کرے۔ ہراڑے کہ بھلو بندغ او عمر ئنا کہ اریر، قیمتی آ گڑاتے، قیمتی آ ہیت آتے سمجھنگانو تو دا ہموفتے پسند بور۔ ہرا کہ داسہ انجو تینا مون ناچ کیرہ، چاپ خلیرہ، دمبورہ خلیرہ، سرونز خلیرہ، اوفتے تو دہنا ہیتاک پسند بفسک۔ خیر، اسہ سنگت اس کہ ارے ننا بارٹ کہ ارے ہندن ننا قصہ سے نا بارٹ کہ نی خراب کرینس تو دا چنیکا چنا ہرا وخت آ پیدا مریک تو پیدا مننگ ٹی اونا با آ تخرہ چلو اس کہ با تہ چنک مرے، لیکن دانا شاید کہ با چوڑ اس تخانہ، دا غریب ءِ خبر تمتنے، ہندا وجہ غان کہ ارے مچہ خلاف ننا ہیت کرے، نن اونا بارٹ پین ودیکو خلاف کننگ کپنہ۔ انشاءاللہ دا ملار تہ ہیتاک تینٹ سمجھدار اس مس تو ہندا ہی کہ تہ کافی ءُ۔ السلام۔